جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌائيندس مانگهه مهيني جي ڪٿا جو اڌياء ٻيون. توهان سڀئي پريم سان چئو شري ڪرشن ڀڳوان جي جئي. شري لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي. مهاراجا دليپ ۽ وششٽ منيء جو سنواد. تپيشور جا اهي وچن ٻڌي مهاراجا دليپ چوڻ لڳو ته هي تپسوي! ڪرپا ڪري مانگهه مهيني جي اسنان جي ڦل جو مهاتم صفا کولي چئو ۽ وڌي به ٻڌايو. مون کي ٻڌڻ جي ڏاڍي اڀيلاشا آهي. سوتوواچ، تپسوي چوڻ لڳو ته هي راجا! هاڻي سورج ڀڳوان جلد ڪني ڪڍڻ وارو آهي. تنهنڪري مان اسنان ڪرڻ بنا ترسي نٿو سگهان. توکي ڪل گرو وششٽ مني اها ساري ڪٿا جيئن جو تيئن ٻڌائيندو. ايترو چئي تپسوي اسنان ڪرڻ هليو ويو ۽ راجا به هن مها پوتر سروور ۾ اسنان ڪري پاٺ پوڄا ڪيو. تنهن کان پوء گهوڙي تي چڙهي سڌو پنهنجي راڄڌانيء ۾ اچي محلات ۾ هليو ويو ۽ تپسوي جي سڄي وارتا پنهنجي راڻيء کي ٻڌايائين. مانگهه مهاتم ٻڌڻ جي اڀيلاشا راجا کي دل ۾ گهڻي قدر سمائجي ويئي، سو ٻئي ڏينهن صبح جو سويري اٿي سوير اٿندي ئي رٿ تي چڙهي گهڻيئي پهاڙ ۽ بن گهمندو وششٽ منيء جي آشرم تي اچي پهتو. منيء کي نمسڪار ڪري چرڻن تي شيش جهڪايائين. منيء راجا کي آدر ستڪار ۽ آشيرواد ڏيئي اچڻ جو احوال پڇيو. دليپ اواچ. مهاراجا دليپ چوڻ لڳو ته هي پرڀو! مون کي مهاتم ٻڌڻ جي ڏاڍي اڀيلاشا آهي، سو ڪرپا ڪري مانگهه مهيني جي اسنان جو ڦل ۽ هن جي وڌي ٻڌائي منهنجي من جو سنسو مٽايو. انهيء اڇا سان ئي مان توهان جي درشن جي اميد رکي آيو آهيان. وششٽ مني چوڻ لڳو ته هي راجن! تون وڏو ڀاڳيوان آهين، جو تمام اتم پرشن پڇيو آهي، جنهن ڪري ترلوڪيء جو ڪلياڻ ٿيندو. هن مها پوتر مهيني ۾ سورج اڀرڻ کان اڳي اسنان ڪرڻ ڪري، دان پڃ ڪرڻ ڪري، ڪٿا ڪيرتن ٻڌڻ ڪري، يگيه ڪرڻ جو ڦل پراپت ٿئي ٿو. مڪتي ملي ٿي ۽ تلاء، کوهه، ڳئوء، سون، چانديء، هيرن، جواهرن جي دان ڪرڻ ڪري ڦل حاصل ٿئي ٿو. مانگهه مهيني ۾ اسنان ڪري سڀني ورتن جو ڦل سهجي ئي ملي ٿو. جيڪي منشيه تپسيا، ڀڳتيء ۽ ورت نيم کان هيڻ آهن، هنن لاء مانگهه جو مهينو ڏاڍو ڦلدائي آهي. جيڪو هيء ورت شرڌا ۽ ڀڳتيء سان رکن ٿا، پترن کي پاڻي ڏين ٿا، تن کي سهجي ئي مڪتي ملي ٿي. هي راجا! جيئن ويساک ۾ هريء جي پوڄا ۽ ڪارڪت ۾ ڀڳتي يا مندر ۾ ڏيئو ٻارڻ اتم آهي، تيئن مانگهه ۾ اسنان، دان، هوم ڪرڻ مها ڦلدائڪ آهي. اگهاڙن جي اگهاڙن کي ڪمبل، لوئي يا ڪاٺيون اتيادي دان ڪري انهن کي ٿڌ کان بچائجي. براهمڻ کي ان ڌن ۽ ان ڌن يا ڦل ڦل آدڪ دان ڪرڻ ڪري پرلوڪ جي سک جي پراپتي ٿئي ٿي. اهي منشيه ٻئي جنم ۾ راجائون ٿين ٿا. مانگهه جا 12 سال ورت رکي اديتيه يعني بنا ان جي ان جي گذارڻ گذارن ڪيو گذران ڪيو، جنهن ڪري ان کي 12 پترن جي پراپتي ٿي. مانگهه اسنان ڪرڻ ڪري روهڻي شڀگا ۽ ارونڌتي پڻي دان ۾ مشهور آهن. انهن جو اڍڻ آباد ٿيو. لليتا آدڪ سکيون جتي ناچ ڪري رهيون آهن، گانو بجانو ٿي رهيو آهي، برهما ويدن جا منتر زور شور سان پڙهي رهيا آهن. هي مانگهه جو مهينو ڌرم ڀاونا جي اتپن ڪرڻ وارو ۽ پاپن جي ناس ڪرڻ وارو آهي. جيڪو لوڪ وشنوء جي ڀڳتيء کي پراپت ٿيندو آهي، اهو لوڪ مانگهه اسنان ڪرڻ وارن کي ملندو آهي. اهي ڌرماتما سدائين وينڪٺ ۾ وسن ٿا. انهن جو وري جنم مرڻ نٿو ٿئي. مانگهه اسنان ڪري جو منش گئو دان ڪري ٿو. هي راجن! انهيء جي شرير ۾ جيترا وار آهن، اوترا هزار ورهيه هو سورڳ لوڪ ۾ رهي ٿو. مانگهه سنان ڪري، جو منش ڳڙ ۽ تر دان ڪري ٿو، انهيء جا سڀيئي پاپ ڀسم ٿي وڃن ٿا. اهو پنهنجن پترن کي ترپت ڪري وشنو لوڪ ۾ وڃي واسو ڪري ٿو. دان ڪرڻ ڪري مها پاتڪ دور ٿئي ٿو. تنهنڪري اهڙو مانش جنم اتم پائي دان پڃ ۽ شڀ ڪرم ضرور ڪرڻ گهرجي. دوهرو، رات چندرما سان سونهين، گڙن ڪري جيئن نار. سرپ سونهين ٿو مڻيء سان، گل ڦل سان دربار. اڱڻ اجالي سان سونهين، گلن ڪري ون جاڙ. مانگهه دان اسنان سان، ٿئي ٿو سوڀايمان، سوڀيامان. اتي شري پدم پراڻي مانگهه مهاتمي دليپ وششٽ سنواد نالي ٻيون اڌياء سمپورڻ ٿيو. سڀئي چئو پريم سان، پريم سان شري ڪرشن ڀڳوان جي جئي. شري لڪشمي نارائڻ ڀڳوان جي جئي. اوم جئي جگديش هري سوامي جئي جگديش هري ڀڪت جنو ڪي سنڪٽ داس جنو ڪي سنڪٽ ڪشڻ ۾ دور ڪري اوم جئي جگديش هري جو ڌياوي ڦل پاوي دک بن سي من ڪا سوامي دک بن سي من ڪا سک سمپتي گهر آوي سک سمپتي گهر آوي ڪشٽ مٽي تن ڪا اوم جئي جگديش هري مات پتا تم ميري شرڻ گئون مين ڪس ڪي سوامي شرڻ گئون مين ڪس ڪي تم بن اور نه دوجا پرڀو بن اور نه دوجا آس ڪرون مين جس ڪي اوم جئي جگديش هري تم پورن پرماتما تم انتريامي سوامي تم انتريامي پار برهم پرميشور پار برهم پرميشور تم سڀ ڪي سوامي اوم جئي جگديش هري تم ڪروڻا ڪي ساگر تم پالن ڪرتا سوامي تم پالن ڪرتا مين مورک ڪل ڪامي مين سيوڪ تم سوامي ڪرپا ڪرو ڀرتا اوم جئي جگديش هري تم هو ايڪ اگوچر سڀ ڪي پراڻ پتي سوامي سڀ ڪي پراڻ پتي ڪس ود ملون ديا مين ڪس ود ملون ديا مين تم ڪو مين ڪمتي اوم جئي جگديش هري دين بنڌو دک هرتا تم ٺاڪر ميري سوامي تم رڪشڪ ميري اپني هاٿ اٺائو اپني شرڻ بٺائو دوار پڙا تيري اوم جئي جگديش هري وشيه وڪار مٽائو پاپ هرو ديوا سوامي پاپ هرو ديوا شرڌا ڀڳتي بڙهائو پريما ڀڳتي بڙهائو سنتن ڪي سيوا اوم جئي جگديش هري تن من ڌن اور سمپتي سب ڪڇ هي تيرا سوامي سب ڪڇ هي تيرا تيرا تجھ ڪو ارپڻ ڪيا لاگي ميرا اوم جئي جگديش هري جگديشور جي ڪي آرتي جو ڪوئي نر گاوي سوامي آرتي جو گاوي ڪهت شوانند سوامي ڪهت شوانند سوامي من وانڇت ڦل پاوي گهر لڪشمي آئي سڀ دک مٽ جائي اوم جئي جگديش هري اوم جئي جگديش هري سوامي جئي جگديش هري ڀڪت جنو ڪي سنڪٽ داس جنو ڪي سنڪٽ ڪشڻ ۾ دور ڪري اوم جئي جگديش هري. بوليي وشنو ڀڳوان ڪي جئي.